أنا مركز أنا حشعير وامق الله ما قد عيسي ما دام ده إسكوديان أنا هاي بتك أيلجو يا قانان ما قد عيسي وانن أدو المعارض الحايو تلي سرعة شير وخبطوا إذا بفرق بدنا كسوقي بقال المناصر دي كسعته مع أنا حشعير وكسعته أحمد عيسى بوتالي مع أنا حكتر سنة أي أنا فريق وحان رواينا عطك المحاضرة وحكت دودة هي ذا نوربي يردتك قرطة marka eryadiina sidii 16 sano kadib ina eryadii aqaanama walaakiin waxa ku jirtay ayti dibciid waa si jirtay aniga maxaa ciidanay sidaadi waagaasna de waxa iska aaminsanaayeen maxkamada ay rag galayay special wuxuu wax lagu xaliyo wax kasta arin kasta adeeg lagu qaabilo adigu si fiican aan u garaacay salaaduna waa soo salaaduna waa gambaray si fiican u soo xun aan u garaacay marka ay ku gufleen dadka in filnaa meelahaana ay waxa dilaaceen in goobsan waxba iga dhacay fanuuriyaha ama dhiga ay waxa iga socda السلام عليكم اخيار اي كوسو دواده حنولاتو اني روايان حسين عبدي وحن كسو هادلينا مغارده مقدشو اي عاصمه دالكا وحن هدو كو وريسانيا مكاتا احمد عيسى غوتالي او كميده بعض صحافه الصوماليه احمد عيسى وحن هو وداغيا تاريخ كوسابسن مر لخري خليغي محاكمته جوجين دالكا ما اي قبسدان ايدو تاريخداسي ان كشيكين دونو وخيامي او ميمسناي كو خشيشتو احمد مو وين ميلو كو خريا اي هبا يراته وحن مركه دمه لغا اني دونا مغارده كميده غوده دالكا أحمد كسر دور برانشك أما استأذن يعني سدوه بدك من ربنا شرح بير سيد لكن ما أعرف حسوس تحرق عليه بالتاريخ ده نبلد باي حبسوا ده أنا الحين أنا طبعا حرة شيك ده اللي حتى مثلا كده واحد وشيء جي هو للتاريخ باي ده تكون جرا قارقون وادنتين قارقون وريشين وحان مر هارق وعسلينا عفيو كل واحد قالي يو كل واحد كتب أنا أي الناس يقول waa fiif waxa tan sheekadii ku dhex jirtaa malaha waay saawgeed laa kunyo iyo lix markii febraayo dagaalkii maxkamaddu ku bilaawday waxaan kamid ahaa dadkii reporterska ahaa ee Horn Africa waay maalna la yiraahdo waxaan leeyahay roos mareeba tagaysa waa September 2006 waay marka waxaan isla arusmaray markaas ay horaysanay inuu guracaan ka soo jeeday qulmashay dosmaraybadkii wuu joogay laakiin markaas ay horaysay waay anaa una haristay Cali Mashar maaki Ahmed ayaa mid bimar iyo halkaas aan ugu diraya studio una friga lagayna meesha oo kaas saasa ku tagay meesha ay arusmarayb waay September 2006 aan dosmarayb jooga ayaa la isoo wacoolay kaali xamaray waay noo daayn xamaray mid waxaan yiri waxa lagu baraya hostel environment waxaan yiri hostel environment training house ama marka uu shaqeeyo wadamada halista meelaha halista waay oo maxay jira ma waxa laga yaabaa wadanka waxa inuu crisis dhaco inuu dhibaato dhacdo la soo tagaa dagaal aan dhici raba marka waxaan u badnaa moogna inay wax ka dhici doonaan saas awgeed tababarkaas aad galiisa kale waan imid labada dabaad ayaa leeyo nibaay sida noo soo waro meelaha xasaasada ay ka jirto iyo colaadaha aniguna fahmaan haysan macni xamaraaba markaas nabad noqotay oo maxkamadaha jooga oo had meel tagaya oo xagaana loo ka yeeray xagaana naga yeeray baba rajo fiican ay jirtaa in badan baa dhaco oo dagaalkii maxkamaddu ay ku qabsadeen oo kacaankii dadweynaha ee lagu riday ugaamiga ku xididada dhibaato ka dhalatay waay ana marka maana fahmi karin meesha oo sababta hadal ay marayo sababta sida lagu soo warramo xasaradaha laakiin nabad odayba waxa dhahay wadanka waxba ka dhici doona saas aan u tababarayna qofood oo kismaayo qof aan loo tababarayay aninka qof aan leeyahay tababarayo kii ma ay heeran aniga waxaan leeyahay waxa tagaysa muug tababarkii aan qaatay nin Chris Green leeyahay iyo nin maal sharif oo hadda inuu leeyahay maleena iyo gabar ka socotay BBC da bixinayeen adiga dhowr iyo toban qof aanahay waay tababarkii waan qaatay September markaas aan imanayo oo imanayo meesha leeyahay xamar waa bisha leeyahay October dhamaadkii meelahaas waay oo kuni leh markii tababarkii dhamaaday waxa leeyahay waxa tagaysaa dhismaynta ku laabaneysaa meesha aad tagi doontana waa lagu sheegayaa October iska dhamaatay November ay socotay barnaamijyo UNICEF ta iyo ay ka wada shaqeeyaan oo Afrika oo youth ka ku saabsan aan ka shaqeynayno wasaaradda waay meeshaan isku joogay maalmaha kamid ah
ayaa waxa isoo wacay xaruntoodii research-ka ee Paris Town Africa oo aan maleeyna gabar saxra leh inay joogto jirto Saarabilan markaas waaqac waa fahmi karaa maxkamadaha iyo nimankii oo macnaa isfiirintii maxkamaduhu waa badnayd wararkoodu waa badnaayeen xogaha colaad yar ayaa ku soo kacaysa maxkamaduhu ka imaneysa dariska gaar ahaan Kenya iyo Ethiopia. Markaas October 2006 dalka waa haystaan maxkamaduhu intiisa badan meelo badan ay joogaan, meelo badan ay xukumaan, wadanku waa isu furan yahay intan koonfurta iyo bartamaha. Waxaan idin waxaa tegaysaa bandiiradley, yaas awgeed bandiiradley ayaa la rabaa inaad joogto toddobaad ka u horeeya December, kadibna inaad tagto gaalkacyaa la rabaa oo ninkii ahaa ninka hadda waa senatore Jeneraal Cabdi Xasan Cawaal qaybdiid, inaad u tagto kasoo diyaariso hal wareysi. Markaas odayga qaybdiid meeshaan waa ka tegay, waa ka baxay gaalkacyo waxaan ka dhigtay. واي هاري سيفي عنا فهم في عمان ايسل وسمراب كلها غاليني ويقى ور يا ديسمبر تيسا ان بدير لي كدي من واحد تيسا قال كاي واي ميت ويق وانا معطي اكتوبر لو بس عند ديسمبر نلاس ايا اللي يري وحتى لي بدير لي سفر قال اول لي كري عدد ان تيجي عدد ان حكسي مري دور قفو ايغا اي سيقانين وانا فريق وفرضين تجدكو عسيقا عاوناي nina kamid ay ilaahay u naxariistay niraado Cabweyne oo aan filayo inuu Cabdiraxmaan Cabweyne xildhibaanka aabihiis hadda inuu waagaas waxa waan intaan maqlay inaan u naxariisto Cabweyne ninkaas ay ila fududay safarka aan ku tagaa Mandeerley asna maxkamadaha ay wax ka aha waay meel niraado Kilisor banankii la u tagay si ay qaban qaadiyay sida ku tagay Mandeerley. Markaan tagay Mandeerley waa 23 December. Waan tagay, waxaan u tagay fudunta ilaa markaas dagaalkaaba wixii sheegayeen haddaan fahmayeen wax waaqic ahaayeen dagaalkaaba ay is diyaarin maxkamadaha is diyaarinaya Mandeerley ay degayaan hubka iyo rasaasta iyo ciidanka iyo diyaargarowga socda. Meeshii aan tagay waxaan sitay computer iyo radio voice-ka wax lagu duubo iyo microphone kidiir oo caafimaadka alaab nucaas banaankiida markaa maray waxaan u tagay nin Allah oo aad intaas aan yiraahdo Cali Bashir. Cali Bashir saaxiibna waa ahayn, isku masaajidna waa ahayn, waa la ismaac kamada aad ogtahay ayaanu waxa kacsanaa shaki macna qofkii la arkay inuu yiraahdo waa jaajus iyo wasaan iyo waxaan iyo Cali asoo yaqaanna oo toofiq isku la soo kornay Ilaahay uu naxariisto oo isna wani weeyo ila aad weeyo ila laakiin demis masajidka biyo deegaanka masajidna wada aha soo yaqaan anuu Cali Bashir oo caadi waxaan arkay inuu in gaar gaabsanayo boorso weyn waa sita shaki waa kacsan yahay maxkamaduhu waa shakisan yihiin waxba jaajuusa socdo waxba waa arkay inuu xogaa isgalay agawina ma hadlay Cali Bashir waxaan rabay inuu ogaado inaan meesha joogo oo waxaas aan socdo waxaas aan ka socdo si uun baana oo Afrika xogaa loo gariibsan yahay marka la joogo maxkamadaha dhexdooda dad qaar isku fiican yihiin qaarna ku cusii ratigi Cali in xogaa uu saraali ahni waa arkay imaashayga iyo muqaalkayga inuu xogaa uu abshareysan Cabdiraxmaan odaya maad ayaga weyni waa u sheegay wuxuu i soo diray nin liira Xasan Hagaay oo reer Bandeerley ay nool yahay filaya Xasan Hagaay ayaa yimid gaari ay keenay maxkamaddu raayeen gaarigaas lagu qaaday waa lidij. Marka aad u saddex bay joogay Bandeerley waa laga qaxay ciidamo joogto adiga qiyaastii waxaan tagay 4 meelahaas October 2006 waa laga qaxay maqaayadan yar yar iyo cunto male waxaan joogay 8 maalmood 8 maalmood aanagii ayaan cabay wax kale ma jiraan cunto ma jirto maqaayad ma jirto maqaamaysho meel colaadeed waa ila soo hadleen waxay dhahayaan waxaa tagaysa meesha la yiraahdo Kalkacyo wareysiga Cabdi Qaybtiid
ayaa inaa diyaariso xamra lagu qaada telefoon laakiin inaa diyaariyo la siiyo waxa saaraa meeshii intigay waan leeyahay fududeeyay oday waa soo arkay jananka waa soo arkay maad waa senator waa ka codsada wareysiga inuu bixiyo aga yaalay xasan cabde ayaa wareystay maamulku dhacay waa xamar xuluwan wuu soo baxay diilaad min xuq ayaan ku imaanay meesha lagu dirayo dooray noqon meesha in ku dirayo oo dagaal uu indhacayo oo maxkamadaha iyo dagaalku ay sidii awood u yahay inay awoodaas u maran baan doonaa anigaan saas awgeed ay tahay aniga soo laabto qalabka ku soo celiyo dhusmareeb halkaas aan joogo waxa soo laabtay saddex bari aan joogay waxaan arkay maxkamaddu inay soo gurayaan dhalinyaro oo skiin dad ka soo baxay iskuulka ku jiray sare ee xamar gobolada dhexe ee koofurta dad fara badan oo dhalinyaro ah akhyaalisid aad u badan hadda aragtay bandeeradii waa meel banaan ah meel banaan ah oo geed aan lahayn oo laami u dhex maro oo qofka taagan dhinaca kale loo jeedo meel uu dagaal maahayn waay oo maalinkii 16-ka isoo wacay waxay dhaheen ka bax waa dagaal aad u waqti dheer soo bax waa imid waa soo baxay aad habeenki soo joogay wasmareeba waxa imid 16-ka tadii turkey joogay galab 18-ka December kan galba ilaahay kamida ayaa sheekadu waa meeshaane ayaa waxaa shir ku qabtay maahila bar bangeeli hortiisa oo dhusmareeb ku yeelay waxaa shir ku qabtay ninkii ahaa Allaah yarham waasagana waa dhintay Aadan Xashxiiro macallinaan Xashxiiro aniga markaas Aadan Xashxiiro waa maqlaa magaciisa iyo maadaama ay isku diyaarna aanahay dadka ay la joogay yaqaanaan magaciisa iyo waa nin aad loo hadalhaayo oo taliye sara ah shir uu qabtay dad fara badan ka soo qayb galay munaasabadii waa taqaanaa dad reporter tahay oo sheekada caas aragto waxba kugu soo dhacay waxa uu soo dhacday inaan codkan wax ka duubo yani wax ka cod ka helo fujignantii leey kreban runtii ma sameynin oo cabsi badan ma qabo soo joogay qof leey qana ahay cabsi hadda weyn oo qatar ah kuma muuqan iyo muuqanin malaha waxaan soo wacay qolada warqadka hoona fariid uu sheegay in macallinku qabanayo shir nucaas oo socdaba waana laga cabsanaayay runtii oo macallinka iyo hoona fariid iyo ilaaqada uma fiicnay dadka fiican oo hoona fariid ku fiicnayd madaxda Sheikh Sharif iyo ninkii arrimaha gudaha joogay iyo Xasan Daahir iyo raggaas isku fiicnaayeen laakiin dhalinyarada oo aad u xariisnayd isku fiicnayd meeshii aan tagay wiilaha kala yara qayb galay fiican akhyaar oo la dhigi jiray asna waa dhintay Cali Maxamuud Cumar Cali Ciiro ayaan iskuusi iska soo isleeg fariisanay oo isla siman Cali Ciiro waxa ku jira Cali waxaan rabaa inaan duubo qodobada qodob fiican waa marka aad duubo soo gali kartaa qodob aad duubo meel furan meel xiran ma aha meel furan oo weyn laba wakhti soo waa Ali waa shaki badan iga muujiyay war naga dhaaf haye toobadii waxa sanigu sheegay ninkan naga dhaaf meesha marka waxaan rabaa inaan saxo dadku waxay dhaa sawir ayuu qaaday laakiin sawir dooyay kamera ma waayeen fuusir corner ayaan isticmaalay anigu Cali waxaan hadda inta warqad qorno oo macallinka u sheegno naska qoraalka u dhiibno oo akhriyo asku taasa fiican oo walaa ninkan rekord ku la urdin ama sanadkiisa saarna adigu u sheegay warqadi aan qoray Cali waa ila akhriyay ilaa uu naxariisto nin fiican runtii wuxuu ahaa oo saciib ah warqadi waxaan u dhiibay ila Xasan Yare waxaan rajaynayaa in Xasan Yare nool yahay Xasan warqadu waa qaaday macallinka u geeyay macallinka waa loo dhiibay makrafoonka waxa ka aamusa wadlay
وحان دي صار حاكو تويست هاي واقو عليش هاتنا عطكي عطوبت كين اكو علياني انا وحنا عطكي كين اي وفلاني وحاني قول نعاي من ده وحانو ملايات الموتش قروه وقفل موتش قروه وبرادر عادي عطمتو هادي يا سلام ملاياه وليد ما براو سني واي وحيرني او وعد انتلا ونحرست ما انت عني عالنور حوري انا مدعي محكمة دينانية سمعك بحاكو رو مركا أساسا ها إنا تكين تاكوف يعني أنا يدينيل أمني يارو تاهم تواتو بركيسو إيا قطرائي وحسان قطنابس وان عقلي وكورين واهي قياس تا واكين مكا الله من يسرفك ها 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 انت أنا جوابين وحوري يقعلي يقعلي إلا واسو اتشل عيها دان واي نين كاس او رقم لحظو اه مر نهار كي حسين قيل اللي راد حسين يملك علي سهل ايان اللي راد حسين قيل اللي راد معاني كهرباء هاي هذا بوجه وسام علينا هاي وعفي مرد ما سرق نو اري وسامح الثاني اللي بدل نو هاي ولي علش تيور عماين صف يعني هذا صحو انها ضرب تنسيق اخير صف يعني ليسي واليسي جرعي واي أنا وسعلي. مركب الفير إيوه. لا يقول المؤمن قراعي ما يقول المؤمن هنا. وصف حد يقول المؤمن قراعي. نبغى الدار. نبغى الإيجار لها. معناها أو إيوه. لات إيوه. فير إيوه. وحال وحيل طوق الوجه كرا إيوه. هذا خل ما قف قراعي سمعنا. هذا هي تضوء سيدين. واي. قف ما يسوق قارو. مركب تدعي الكوك أنا عبلك قراعي. بس إيمان هي قانون بديروان. واي. لكن علي إذا سامي أمرك سقطين. أنا وسيدي كنيت. وأول ما تكنا أن تكنا كريم قال وش علش وش شو تعيه إلى أون حريص وأنا تني قاس مانت وش يكن ولا كسر واحد نط هذا واحد نط لا واحد أدو أيام في عينين ما نستعمله حق حناك مقط راح أشوف سمير رنيم صعب إلى سدو الغالي ما طايح. ها أري أليان حوا استعماله كحنج. واي. واي بسرعة جدا بمل دور دهوس أكتيلا عدد كواي قانون سمير جوجي دور دهوس مل أكتيلا على كيانو جنيبة. ماشى ساعد أنا سيف يعني مشطوط. وركشنا واو لين دحان غد دين بيجاليو عسكر عيد ميزو عيدا نقري استعيم ميزو ورزق يوريشيو شوف كي على بارو فري على يلا حفيز كي. مركز وحاء أرضية ومعني كهاد ليا علي قاس وادنتي علي محمود عمر علي حرو وحال هذا اللي يفنح ورقي استقانين وروتينا والله يديك الدار مشان هي اللي لا دابشيل انها يستولي لا دوت وحال لا دابشيل مدحكي هاي حيرنا حيرنا اللي لا رق بدن ونوع عصو ودي اخيارتي مقالدة ايا هذا اللي يهون وحل هايو لكن ما قاسي وحكا نقول لنا دي قوان قات مركب قراء يبقى تايد مياه قد كاس ولا شو أردايان حين حين خلونا كران لأن حضلان ما هي ضد معها إن الحشوة والوسمة واركيا الوجود بات واركيا واركيا ولا ما تقول واي ما نتكلم مع أركيا لكن دقف كنت يفكر توا إني أسوي شو في الدنيا مرك ما هذاش حقا في الدنيا مرك ت عروة الله ما قرر الإجراء عينا مرنا مراها مساجد وجري مر لواتي مش لابك اللي يجي مر كان دمو اللي يجي إسلام مش اللي يجي ما كسر دحات ودولة عصي أولم بجورتي اللي يجرى عينا ما قام يلجرني والله لا كسر مو جو مركا والبر مو جيد مره والله مركا وصوج العيال مو جيد هذا غور ولي جي مرحنا ما نفهم سنين سدا وياي واسمعنا اقول سوف كنا ما اقول ما كان دمنا وها ارك ان المراه وحبا يدو هنين ودي هذا العرس الوائري ادي ومن سنت ما تسوي ويا مركا بعد العيرو ما يخاف كنا بدي مشى مركا حاضرك جدن الوار اسرس بو حدا ها واسطح انت بقى ما نسيني انه عنده بنا لكن مركان اقتضاف كيف يدوي حتى كسو وجهي قبطي ايو وجهي ساو في لي مركي دمون اسو تاغن و اسو فني مركان دبا اسو تاغن اركي تليفونا اسو دعاي او ادلا و ايمان هاي مركان اني ولا ادلاي و وحال وان وان مع الاذن دهي ادو وان كبير و ادنا مجرين ادو مركي سدحات غاري عبد بلاه ايال كيني غدار علي شري نيش غرو كو استاو قيالي و سحري ويالي واسو ددي وركا وروا نيكا ولا يقانا ونيكا وهيل ونيكا واساس وحي با اي سمي كارلي دا جاجو سيتو بيان اي قسمي ها كار كاس علي سمي اي سمي انا سوق كاسارد مسيا بس شكلاس شكلاس اي سمي انا قوس نو عصا ها نيكا نو عصا هيل هبل واي
idaacadan ku tirsan jabal waay waan yaqaanaa intaas oo magaalada joogin la yaqaan waa marka shabal ugu dhijiraha waa dadka istabiyana markaasna deeyaan fahamsanayna waxa ka cadsan dareenka dadka dagaalka shidan dadkana ma walaacsan yihiin bandiirada waan soo dagaal ka dhici raba dhinaca kale meesha la yiraahday inuu nahay waxba ka socdaa dad wadanka waa qasin yahay oo wadan xasilan oo deenis wareysta ma aha adigu kasaara bii shiree wali soo qaaday indhaar waa ka xirnaa indhaar waa laga xidhi gadaal waa laga xidhi ilaahay uu naxariisto Cali Maxamuud Umar iyo tiimkii raggii isku asxaabta ahayn oo yaqaanay qaar ka mid ah ayaa soo raacay jikooyadii baadii waxa la yimid kurcayl saan la qiyaasay dadka hadalkooda iyo waa indhaar waa ka xirnaay gadaalna waa xirnaay markaan xorna maahi qofdii hadii karo wax shii karana maahi intaas waa xirnaa dhug Cali Rasuul waa xirnaa soo raacnaa waa li garaacay markaan arko intaas waaragta da meesha aadi waa baabuur wadan ma fiicna wadan jidku ma fiicna qof xiran oo baabuur yidu ila qaraa wadan wadigiisu aaday qeylas jug la siinayaa aday meesha ay mid kurcel in la hadla gaali actis in lagu hadlay waa maqlaayay hooyaday markeeda hadalkeeda waa wax suustay iyo hadlaysay hooyada ma maqlaysay hooyaday meesha halkii xurriyad meesha timid aha adeerkii waa maqlaayay asagana nin dinto ila saliil ala irhamuhu oo asna adeer ay waa maqlaayay een maalig fuchiwa ragucaal oo dhawayba bas midka waa kan usmaray oo fujuwayeen ragucaalkii oo fujuwayeen macalku de markaas waa nin wax weyn oo muuqdo oo nin awood iyo power iyo awood fara badan oo cid control in oo cid ka daba shugulina baarlamaan lahayn oo shuura lahayn oo de qof control qof ku cabsana male oday iyo dhaqan dhig ma jirto ma jirto wax xirin qof kasta imida oday iyo dhaqan ka imid ma xirin ana keenay wax allah wax laga rabo ana keenay ma jirto mar dambaan maqlay inuu yiraahdo sano ayaa ku xukumay oo xariga adigu uun laylama daahin kurkii wax ku cunayn gaari kurkiis ayaa cunto ku cuneen waa iska xirinahay waa leena soo orday markaas kadib meel lai qaaday mutaqaarid ma aqaan waxaan ogahay adeerkii iyo hooyaday oo la hadlay macalinka la hadlay ama qof kale oo macalinka mas-uul u ah oo la hadlay ay dhow yiri iska daaya waxaad ka qaban kartaan ma jiraane codkaad maqlaysaa waxaa codkaan maqlaay ee hooyaday iyo adeerkii qofku ma aqaan qofka yiri uu qofkoodii yiri wax aadan wax ka qaban karin adaa qoorta ku gasho ay ku dhaheen qofkaas qofkii macalinkii ahaa iyo inuu xuseen ahaa ma kala aqaan marka waxaa hadlay hooyaday adeerka hooyada iyo adeerkii isayla hadlayeen waxaadan wax ka qaban karin waxaadan wax ka qaban karin wax kama qaban kartaan iska daaya la yidhi waxaad wax ka qaban karin adigana qoorta laa ku gasho marka wiilka mana sii daayo yiri waxba kama qaban kartaan waxba kama qaban kartaan waa tigay maaqaan meel lagiyey markaas laga soo bilaabo waa la soo wado oo la soo wado waa isdagaaleen raggii gaariga saarnaa kuwa ay garaacayay iyo kuwa iga celinay ayu kala baxeen bini-aadamku ma ogtahay waa shubid ma waa kala duwan yahay soo bini-aadamku isku askartii ah oo kuwii hadda ay garaacay ah ay dhibsadeen kuwa dhibsadeen garaacitaankayga waxay soo jeediyeen war ninkaan aan garaacayn intay dishaa naga tuuraa maxaa dhibkaan maxaa gaarin ka soo tigay meesha la yidhaahdo usmareeb u socdo ama xamar ama meel kale u socdo oo qof aada ku haayo oon jugta lagu haayo kuwaah ogaa dhibsada washin waa isku dagaaleen oo lagama yeeline telefoonkayga waxaan sitaa telefoon matroola ah telefoonka markaas jeebkiiga laga bixiyey xuseena ka baxshay xuseen waa u sheegay wadday waa cafiyey horta waa cafiyey xuseena ka bixiyey wuxuu yidhi baaswaarka fur waa lagu daynaa ii sheeg fur maa ii sheeg waa u sheegay waa furay telefoonka xuseen waa ku maqan yahay hadda tuanud حسين ما كان دي هذا يسون واركا يكن لكن واو يسعفين ما راح يسرق لي شان سرق هرم يا ملاس وعفي كدي بدي أنا وحكى أركو إني أركي إني سنو شان يضد كان وحنا إسن سيد دائم نقول إني أي طاي بس وقت لا يقدر يقول بحشين أنا سكافي وعفي مر شكرا يكون جرت هذه لاد مكتوب تينا أنا وانس وانس هو قرأي وانس هو قرأي وانس هو قرأي قعمة ما دام إقلال الحرقان قعمة واي برارين وحيلو مية درين كم إنه غشة بجيرك marka kroobiyan waa barartay waxa uu yeeleen maraha way go'mi daayim waay
انتي رو هالكان إلى هالكان حرنت يومي دعين شاكب أيام ستي يشاتي باتي مركا أكون من مبين أرجع أوزعت كواي أدي ومن مر أنا سلوا لك يا أي أي جلوة دالي مناقف وجوك وسني وسني ودالي كاري وحل دم بين قطيقة وبدنا يمد من البنان أيا حرق يا قعما ليوسف فري قعما مسير كري واسكن الحين وحما سيف وقاري قعما وحي حرين وايتشيدين من البنان ونحن كنا عايز نربع أيا نجي ولي فريسي فريسة ليري وقوني حب الله عني أيا مقل غش غش طيقا سلمان تقو كل ما تحاول كل ما تقو إني تقو تانو وفاهم أوهمين نايت محبا اسكاون طول بقى عنا كون جديد وعايز الدي وهنا نرم لي قول بول هلا بحي وعنا عايزين نحيطو دي بوق أبهد وصلنا وشي إسلا هذا اللي ورعاني فهمين وفربهن ما دائما هالكاسا ما إندا يحرم تا إلا إنت ديان كحنا هالكاسا وحي أبدي يحري يقدال كعما حري يحرم واسك فريستي بوقتا صايب دعدي وانا بغش اسا عبار دعدي والا مرمي وا بو قان برهان كاس حبط دم كل راعي اي بو قاس كو خسدي مر دم بي ايان اس ايرينيو وهي سنه من كو اميسن وحو وحو عقابته وسهلني لكن اني ديل كسميان اساس اه قف كاس لي قانوني سو قاتين اما حوغ ادكيت ادو سي تابا قف لي بدبلين ادنت حبط دي ما قانو مركي قال راعي كنت وحمانه مقيدن وقايلها سنه عدي ولا سنه عدلي وتليفون لو وحبا هذا مالك وكتبك والله الله واحد لي ولا بوقي ولا بوقي عدي 30 دقيقه كدب اي حرق اللي يشيدا استاج معناه استاج اللي نو وا استاج غاري على وحل شيء ولا سوق ولا سوق حيش مرك واحد مبتر ميشو ريت عمل بنان او بنان او دمي الحين او دمي الحين رايح الحمد لله انا عيس رايح راح يلا ما بعني كاريه اللي مش علي سيدي اللي حري واضح حقاري انا ما حي ودبا ما اسكر نوم ما قلدي تري هل ديلو ايا لبط يعني قريب واحد كوز هذا توري موقتا تل ديلو تور يا لبط با ام دي مركاس انت نحدو غيسو وطلع كو دعدو خلاص المحريسه كاهي كواس ما الا ديلو ما دم قاي ما لها وحاسي كجودو باش كان دكتا كويس انا حنا ديلو تور اي خلاص جيت واي باسو بحي واني سوق ودي مان guri ah qiyaastida dugaal ah ayaa soo galay gaariga wala gaari wala demi markaan deeyoon is qaadi karo soo karo ma ishi gacmaha intayga gacmaha ma qaadi karo dhawarka waxaan dareemaa inaan xanuun qabo ruuxa iska wadaabo dhaawacyo ugu yar dhiga socodnaa qarkood labada gacmood iyo labada lugood intay qabteen sidii alaab yar laga tuna gaariga saay tooreen meel bacaad ma laha ku dhac buu حرقين وكوحرنا قعمه حرق قال إقبطي قفا إلى أرض جانا الجرع وقول أرض من الكراي ملكة دي قفا إن الحين إن دي وحكي جيدي صغو كرا بشا وأنا قفت وقفا وإجزي وانجيدة يررق هذا نوع استاجنا هذا نوع حنا سعرها قفا هذا نوع يجيدة يررق ساسو أدي قل ملوغيون من قل أهاس لأي الدبيال أسوقش ساسا لإطورة لنبعادي الواعي قعمه أي كذا لي يحلينا أزورة كامل كل يدالو حرنا الوح اي كوداني سف سي ادو قفنا جيلا وا وا قوكس وا ورشي لي مال يراد وا احساس كاديات نحن وي حري وين ما لما دير عندنا اي حن دي كان كبري ما عندنا مال عطك بك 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 اي لنا وحاس لين يوم كو دوان لا في حاجه ميكو ماشي دو خلي دغي او شنقرتي يراتي ايا نين لي يادو نين حبسي جوغي او لي يادو وعلي هذا الشيخ عبدي شيخ عبدي هو هي لو يري مركان دمان دي عدكي سان فار ان بران دونا ما دام اركينين ما دام تدوات لجو بدونه هو اصلا عد كان فهمي شيخ عبدي اني راي بحوري وشيخ عبدي ما تقانا اركان الايمان اركان الاسلام سنة اخري اركان الاسلام شنتيان اخري اركان الايمان كنا لحدي انا اخري قال وحي وسوي واجاجوس ايتوبيان مركي لي ديباي حسين كان حسين علي سهل ميالي دا حسين جيل كانوا مركي لي ديباي او ملاح قولدا كان لي غوري جيراي وحي واجاجوس ايتوبيان اماره اسلاميه اكو حد قدبي وحاس اي نينكا وركيس
ayaa isku aadiyay waxa arkay in nin gaal la yarko jaajo soo balaaya ilaa waa fiji shantii waa tiir islaam ku akhriyay lixdii iimaanka waa akhriyay islaam yaa tuu markaa haddii islaam ahay hibil hibil yiraado laga soo qabta oo samareeb ma jira moqti intaas rubi wuxuu ah inta yaro waan jaajo soo haddii inta jaajo tabiyan سيفي عروة الدنيا ميت حرق وسفي عروس ونجي فخوس ونجي فخو انت هاي ويدي سيفي عروة مكرا يعني ننوع عاسا ننوع عاسا الله سبحانه وتعالى وزمريب أركان الإسلام كي إيمان كي لان أخري وشاقي أسوني ويديو أنا قد أنا وقف ويدي سن والدنيا ميت حرق وسفي يعني ونجينا وسيات كي واي قل خمال تدك لك ونجرة أجل دليل وحان دليل ما أجب قتف إيو صعود إيو حسن دليل آذارنا ومغلا آذارا مغلا tan la karaa oo rumena ka maqna aadaar oo aadaaray oo jirin wajriyay man ciqaab ma shee marka baa ugaan doona sidii waxyeed markii wixii waad kaaleen oo marka aan hadlay waa fiicnaa oo ku horay xiraayeen waa xogaha waa joogi kara iga sii daray ayaa arimo rimo saa uu joogi kara walba xal ii dhig marka wuxuu yiri adiga dhulka taala adiga dhulka ayaa taala laakiin dadka kor ku soo laalaada شعبت سنة كورنا وقريبك ساس معاه وعور وعينه خش عين ذي ذيش عنايه ورمل دي حان محان قسمين كراب واسكا مصي مين وحالي روحي أحيد وإلى حد بقى عن فهمي الأحيد بود أنا السبب تنمع قانو سنو وردنا معاهم سنة وسنو وردنا معاهم ولا هم دقو كيري ولا هرد ودر كاروك إيالا ما الحرلو كاراس إيالا إنه وادورين غين جدال الله يحرنا هاي واتعريرا وهرد مال الله مالي كتب لا يا مركز وهردي وحا أركي أيا وليك الدنيا يا وريد لكم أنت عبد أيا وقتل إسوق جديد إلى عكالة قف كمركا وصاص ليك الدنيا سيدي وحا إلى قامين واحد مي قد وحرنت يا مركز مي قد وحرنا وليك الدنيا دربي وحبالي وقفتي وحوضا إنا علاقات علاقات كي وقودها مركا وإحرينا وقدرين كازلبت واي حنونك مركز أول برم يعني حنونك إلي وحا أدان وحا حلنا أفر ساعة وشن ساعة دوت أو ميكة تسا مي محي وحي يعني واني قفر ورطة وحي اسكوحرنا قعمه غير سواري قعمه فريل ساني أسوي رجين ساني وحر ردنا وري ولي هكيش وان حلنا إلا حلنا ميل قول قراءة قياس تيد أي جي وحيدان مرضى أيان كوركا قادينا وحيار وانا نقول وراي سنية قالوا وراي سنية دتك اللي وحي هذا ركتو واحنا كم واحنا كم شيء كرتيت سؤالنا هم ويدي كرتيت وابا ما يروح له وحاري أوكي ما في عن تأوى وحبك ويدي ماي ما لي ساس يقول معنا ما ساس ساس كواي فجأة ما نكلا ما كلا بيحكرب من ضرب يا أي ساس يقول تيجي حلا روار واي في قفا اي ميت قعنا واقع حريقين انه هو وحير هو تبعيه ساس نكر وقاد سان ومسو دجيني ساس وقاد هوستي كيار كراني ميدا وحيو ديبي قلاس كوبا كنا فرس لها ليدا ماركتي او شاهل وعب شاهل وعب ويني لقبصو دي دي ما نقبصو كرموكت دا عمي جنم عمي انت برريني برانا فين ازي عليس ايقا وحيوي عليس برن بمالي ها وانا سا انت الوسو قديو حارق ياس اللي وعلشوا ما حالي ما رقم كرمي رقم دقي شاو كشوارو قهو فبوش انت تاسير رايطين يا رايطين حا اسرني او حوي وجي شوانت الايتال وانا عارف شوين بعد اسم سمحني هذا اسم ما عادي يكون الواي باور بابي ما يسو عارفين خير كان بعكم مقاله كرو انت saa isoo soo tooro isna diibiyay oo gacanta uu ka dhigtay aas naas buu leeyahay gacanta saa wuxuu wacay si uu chief aad uga si jiifa aan ku qorno bisada xogaa qab gacanta waxaan ku xoojinayaa dhulka waa weyn tahay kaab kuma qaban karto oo ay laakiin inaan u cabi karo wacay way soo galeen aanay wareystay intii uu baa sheeganin leeyahay axmed ciise guutaale oo ismaanay laga soo qabtay مسلم أح، حنا قطري وقت، إثيوبيا ماي سومالي أح،
صومالي اه حبل هبل يا تيدين وابصل يا حاسس منو يا رمتي ما بين يا رمتي واي هذا تخيف لاي تا انا هاي درام واي حتى انا ها فهمي مركز انا شايفته واي هنت حضر تا دار تا لمود واشي واي بلا هايرين كسرين قاع هاي كان يسوق قبطي ما حاله يسوق قبطي مشي شيء قرا لما نيو كد حبس ودي وقت وحاول بلا سوق قري او نودي من مكان ما جرو واي برعالي بس مرة كيم تقول في بيت كم فينا محارب تا إن أو بلا سوق قرود معلق كل حس شيء غو أي والله كيو حاسني على واي تو بيعكس واي واي هيدين أنت عسى عليك شافوا ولا يقبط ما كان حوزي عبي حرقي اللي يقول اللي يقول كله أي اللي كي واي قال كاس وحاكو جرا لونين لونين قال يا ريك حريين أي اللي كي ما لي كاس كعمل أي حرا ينع واي ما لي سمان كي لبعت حلال يكيني ساكا مش شاكو سوا قيو سوا عبي قال كان ما عندك ويا لونين أكو حرا من إيدي عبدي حسين اللي رادا أو رشام الله ينن يروحان اللي رادا سيات أو يروحان أمر ريحان إذن كعرك أو أكثر سنة صومالي واه ونوين ما نوين واي وحقا يرنا قفيفة كتر محمد وشكو يا عنيش وعبارك وحقا وشكو يا حقا واي نوين هيا وكر مغدر ما حاميش أس قعان تاسب إني بيضح تاني ميك تامه ولكن ما حقا يجيك رادة أي سلسلة بوليسك مالي التواجه كثيرا كثيرا وحرر كثيرا ينتو وحرين وحكول حرين قطارك الباب قطار كيسي رب كرسي وحقا عن تيسو وحكو حربنا أي متدار مش ساس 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 الله مخورا مالك عرق تشرف في قنط وفي قنط واشر عذوات الله عذوات الله عذوات الله بأضي كوراي تقصيها كدقية مالك عمليش واسكي يعني لو عجس وجيفة كعنت ذات حرين وماذا كان كلمة هنا لكن دقر الله وين ويقول سبا حد مارك دونا إنها يفرينها أيها كويل وجي دقر وين ويقول الله معه سبا مالها مدكا ويقول الله لقطة برمية وستاة لقطة لوها نوع وين ويقول ماذا كويل هذا الشيء وهلا هلا لكن ضد طبعان وعني قال وهي لن بتقبع ماشي هاي مد وحال يريد انت إمارة إكسو شريكيسو أميرك أنت وكسر شيء هي قضية ضعلة حال كاس جويسة ما نكاس دعمها بس أي حرناينا وأي فيناين إنه كفر إنه كفر واي رجع وشك يستر منك ما لنا جو إنه يسوي ديننا ميقانك ميل يكون حرمي ميقانا أنا ما نبى أقول الملك حرام أنا ملك غير ما قال وحكم ورد من سجرا على ذو جوك أنا أقول على خيالي أدرك ينيل لنتوني رادو محمد ورتي معالي سيل عاس أو حد العيان أي ودن بيساني واي قياس تيس عبد المغاضي باريش إن كرتو حان قياسا إن مغرب ليقص وقاضي يعني مغرب يعشد حجوز إن ليقص وقاضي بس مرب قياس تي دواي تواشي معها واي قول قال إن إيك يعني أدي عيض وعشان أدو كذي أدي سيد أحساء على مساعي برميراس أدو الملكوا أركيني متكان مسكح هذا ير وأشياء كفي عيالي وهذا لا وأشياء كين لكن قعنتي ساس أم قالين هذي مير قو مير قو ماشي ودي سنها لكن تكحر بيو كحر بيو كحر بيو كحر بيا جيس كان وافق مي ما راح وياش بحنا لا تقصي أكدي right مركع أرك حالة جالس إني تاي مت كان في شوي لنا عبد حسين الإله وري نبى اللي راه واي أو قابن دوانين أصلا من دان ما قف أما هو قف وحكل عين نبى ما يسترن وأكتفه تا محرنا سو حبسي وكجرا لكن عمانا كبحرنا نكمل الدنيا ما وعي أوي وكيل كم شغل قرتي لا هذا كنا عدين مكاس أطيع سانية تصل ويا من عارف ما تقول أنت من كان سكول ولا نوا أو سياد أو عيدا كعركة عيدا كعركة عن هاي وحيق سوا قبتين ويرب بلام بلاكتي ذي ملا واي أنا كاري يرجع الدمير خوا وحرو يعلم ما أي سوق بسدين ولا نوكار وحريه علمي نواف الصحين أنا أسوق حيه من اللي يكرر ما قال مين يفهم من بحريه أي حتى ما قال واي وين حربنا قعنتيس مركع الصيان أنا لما يرد أكتيه أنا فديا كوا كوا عن قشنا هاي ونقطة وقفتا قعنتيس تنجو تروح عليها سأوجوتش ها نقطة مركع سأروجوتش
ساس مركان يلا وأنتي أقارب حرنا قامتي حرنا يوا واي أنتي كدم بيسي أنت كسر بوادو أيا قعنتا قعنتي ساس أنت وقفته قعنتيس أندربي كوين أي ناس ليلي يا رواد تبعان هو آدم تبعان أمش وا حاس لين من مال الله مترمية الواحد دام في ديو قفا أصلا قاري قعنتك عليا أنت سأن قعنتك عليا وردان بقى حرب كاس أوتو تشيو وقعنتي وقرا نكت ها صحيح دو صار صاري وحاس لين وحاقولي من لفت باتي شاتي باتي أنقشنا شاتي باتي نعاك جاحي سأو جاحي نعاك جاحي وكوه ويا حوراه وحنوز قلي برت إلى برت أنا كأقنيس أساس حربنا يا دوس جو ما في عنا نحن كمل عليك سدوك ساعة كست أي وحي كنا بيو بي يدير يا طوال نقول كان قياس تا مدبنا يحري سدح بلوط أفر بلوط يحري وأنا ذي عيش كل كان كوتشر كل اسم فريه حرية ربنا واسكو فرنوا والله محكى لحرني وقس معناه قف قل كاس كجرا أركي سوى مغلي سادي حنان ماشي من كاسا السر إلهي وأروى في عن طبعا نروح ويا لوح وحي رواية ما كان فردوب يا بعض ما كان عليه فردوب وصوت وصوت بس أنت قلت عاد سوى أحوا فردوب وقع عندك قال على ذيسك وقع عند حبس كذا بلابا أصلاً وح أركاتوش ملء، إفتين ملء، وح كوفي رسم ملء، هبين كي كوريل كم عقوف عن قوو يمال وعقوف عن قوو يكوريل، إن جيم كده كوراته، إيني قوود، أيا نوعه، هي إفتين كسوق لا يمش، مالك يبغى بارك أمرك، مراس حمتها قاعد أديا، مريح وملا يلان برسارة، وح أسكت ضيا إن لحق ليه كتينة ضي يلا كتينة ضي جرك دحين، سو سو حرب مش. وحاني جا ماشنا وشو حرن وزدي ترولك ديسمبر وحان حرن عزدي ترولك يسجال ترولك يلواتنك يكون لاتن يلمين لواتن يسد حلواتن يأفر لوات بدي ويك واي أكون حن وزدي مش وقال وحن تاي واطيع وا بذكوا ضي عيهين المين يار أقولي ستاي جوغو مش المين يار أقولي ستو حنقسنو هدان بريادو مركدن بسالان حتى سالهاد دمر من قوسه بحنا يمر قوسه بحمايان مركا هوري قوسه بحنايان وحقوه إذا عندنا نسكا جادوس كي تبيع كهول شيء جاي أو عاصو إسكا تبعانه سيوني بلي أيام غيا وأنا تسوي سكويش ما هاد دمر وحاسين ضيقت إنه وش قام شيخ عبد ونور لي ما تقرع ومش أنا مصوت يا مي أموي نسكا سكما قال على ركا جو وهذه همين واحد همين عشان صار عليه زعم رسمي قف وانا ببنوس وقرتا جلب واجبي قبل كان فرسك اللي عايدتك نحن فرس اللي كل دعاية من كاس اللي عندك حرين وتبعان كأه وانا شيء من أيوة قراحة الباني أيوة من كان اللي راضي قراعان إن كان جيب كأه وقراحة ترحم درنا لرا قلنا ما ضي وحوسيتي وحيرو اسكا تبعانه أو الكيسين ما الكيسين من النور ما هيني لا تقصد أنا نين كانوا كلا جوجو أصبح مسلم يا مي أمو وأصلوا عايو من كاس درك أكل اللاوي شاتي أكل اللاوي شاتي وستة بس فرنت كذا حكت الواحد ستة جرن يشاتي باتي أه يشاكب حوجا هذي سلوا يرد عن يرجع ما يتبنى لأن هم حلو قدر حوجا وكا بنجير سكر لكن نين كان حمزت أفكي بشان ليه يكلو فرنايرا حلا نيو ما حاسس نيو حاولت كوي حلو يجيني حق فلان انا عايز حق فلان الله اسكت اسكت ارحم ملك طب مالي وحيي لا قوه وحائري ما كلكين ديرت انت كان ديرت وحم كل كلامك وشكينا الى اوركس بيو عقارت بياس ويقول انت قبصت كل رجال بقول بياس ويقول حالك انا بيو بي او جرجال كجرا يو ديكسي اي دير كجرتها حالك انا 8 ساعه كست
سالبر مالك سكوا تبيو بيني تعرف بكار خوجي يا على وف كادري ما واي أنت بعال وشي هين ها بين ضيف ما إلى أوريان أنا سمعت ياستني بيو بيشين بياسو عمة وحسن تسكحمو وكشبو وطلقو بحضو وسكيا لمشة وحاقو عاوكرا وحاك جرا قعنت إنا كعيليون وصن راي مركب مسقولي وراني مالا مسقولنا أنا كان مرني فيه الكرنا مسقول لما كان ما يسدك عليها ما يكتدوا هذا كنجر تبقى كنجر شوية وجر إلا يدو كيسوا إيه نالم كيدا بشان إلا عطنك ديسمبر سواح كاستبحا مغل جري قاردي إيه التكبير إيه التحميد إيه التهليل أنا لا إله إلا الله يا الله أكبر إيه سبحان الله تسبيح زي مغل جري سواح كاست إيه هنستيهودي يسودي أو يسودي أو جو دجال هون يرجعنا صباح إن شاء الله إلى عتنك بجت وقياستي مالك اللي يسوي حري إلى مالك هذا كتريا right صباح ناس وين يوح جاردس آه يوح أو أنا أشيد ودي أه يسوي ودي أه ماله شم مش من اللي نرفق الوحى كنا عي وح ويل أنا أصل واحد عم يحتاج يجيم بواحد هو بدي له يعني مرضى ما أركني سايق عين شاكون عين وحوي يرجع ساكني حالة دوسي جاي واخد وانت واحد عاية واخوب كانوا عاصة واخوب كانوا عاص وهيبل فايف وهيبل سينس وهيبل دي إم هيبل واسيداس وحاسو حقانه ما وني حاس لأنك وا مسكح عليه عاية والبوا وسيداس ضيعني وسودو وذان وحي وسودو وذان وسودو وذان وسودو وذان قرحة هنطري أنه فقاي افتين نصود لين ماشي روح عمسند ميل ردو سفر جيدا بلهان وحكا بحا بوق وضب بلهار بلهار قايلنا يعني والحرين ايجان وسودو وذان وسودو وذان نكي فرحضو قرابا نكي إن وحا سفيع أوفا أمسي هاي سعودة أو هي موجنا فرحضوا قلي وافن حي مش تبغى نتكلم ولا تجفي على صوك الشيء قعنتي سوا حكوا على وقت مركز وقت أبو علنا ما قعدت وفرسية أي واجه حبنا أو قعدت وديلا وحين الروح صار نعي أنت نعي وسود وادين وسود وادين عادي مرق راح سود وات كلاتي أنا وحام قلني وحر ندل مري حب بدل بشأن شيء قلا قارق قاتني يبوق يقل لوتي مركز يروح واميك أي وحاسوك الحرمي سعيداً كأرى قدر سنة إيشي كنيس وحبنا يسحيهم وحور وحدا حياة ودوا وطقال قرية وبكونوا عصوائي حقينا أي نوسو سعودة وحنا نطول بلي مكاس واد تن مونو ناس لي واد أفر ساعة ملاس سدح ساعة ملاس وحنا نطول بلي وعوائي ميميو هو هذي وحال سيدي وكدو انتين وحاربنا إنان قف نور راس شوذ وبناكو بيكر الباب كان كجر له بناقه أفر ما قف كنا عينه تابت تذكر ماشاء الله بوحدة حال قف كنا عينه ويراساك وحبا اسم بدليه خواح مجر مجر الباب كان غطار ملي تفر ملي الباب كان قفل وكرسارية لكن ده انت كبرو ده نعك الوبود كرتان قف كي حرفان يقان وحي اونك شيء وسود واني وان دون خرين مركي دن بواحد وين عكتان كل عين اني ماشاء كل عين يعني ما قبل عمق لكن وحوين ها وجين قد قبل ذو فشي إسكت ذو فرج جد وأنا بور يرحان يور الودش إلى يا مركز كوار من الشيء أصل كعدد كم كعيا وقالي ما لا منك يا عبد حسين أوه شو بين لي أيوة وريا أنت استأكت ومن كان دور كيس كوي استأكت ماشي نقف هذا حريني أنا وحاس لي دائماً نور كي جميل لويس أكراني أنا وحوري نور كي جميل لويس تاجح حدي عاد سيد لويس تاجح كراو حنوك عينا إن أفتح وين مشاني مش ملفور كرا
meesha oo qataarkiisa ilaa qataarka meesha ay wuxuu bitay dhagaxa inta lagu gargaraa dhagaxa uu gargaraa akii raalkan ee aan shabeen leg oo jibshaba oo front meesha baalkii waxa furmay ninka ku xirna waay baalkii ku furmay inuu la soo damcay gacanta dahib iyo waxa kana laada waana wasaq waa qabtay wasiki halkaas aan geeyay dhalna ma sitan wada halkaas aan geeyay waa u riixay shaati uu sitan soo jiiday si gacanta aan loo arkin oo macnaa waa dhaawac aniga ku gacanta waa buusan dhoogaas noqotay halis uu gelaa adduunta soo dhaawac badan kalgu arko waxba gudaha ku jirnaa intaas niyo inta sidii intuu gacmaha dhigtay iyo lugaha oo ninkii rigu istaaga ku istaagay ninkii meeshii la xunsana tababarka wax kale waa oo ninkii darbiga qabsaday oo dhinaca kale ku dhacay qash albaabkii faraq waa adoo faraq anigu dee waxaan isleeyahay waxaan waa riyo maloo cawl maah ninkii raashabeen la baxay banaanka uu tagay waa inuu sanaabta wuxuu yidhi magaasha waxaa ku jir waa la balmiqaysanaa magaaladiiyaa soo yaacday meesha waxaa yaala hub waxaa yaala timir waxaa yaala buskud waxaa yaala kaluun waxaa yaala biyo waxaas la masi jir ma jir waxaa nasii maayaa aniga marka waxaas igama caddee dadkii balmiqaysanaa wixii diyaaradan wareegeysa albaabkii meesha waa go-ay albaab weynaa ku xirnaa meesha waa go-ay meesha waa front dadka qaarna derbiga ayay ka tuuranayaan rasaasta iyo sanaadiiqda hub ku jiro qaarna maqaarada yaryar oo wax ugu jiraan ay guranayaan arrinkadaas uu istaagay waa fiiriyey waa arka xaaladda inay run tahay odagii tabcaanka isoo naabtay adeer waa mahadsan tahay waa baxa aniga waay weli beelad joogtaan maqaan waay ilaa martaba ogaa doonaa xaqiiqsadoo hay buduta waay asoo markaan meesha luuqa dheeraas ugu wadajiyay soo maray oon soo baxay xor ahay oon banaanka soo istaagay meesha waxaa dhex yaala quri dheer oo weyn arti fif miya weyn aa dhexyaal bay dadku waxay leeyihin bahashaan diyaaraddu baalkaan ay u jeedaahay daboolaan waxaas dankaba leh waxaasay guranayaan buskudkaas iyo timirtaas iyo waxaasay arursanayaan iyo hubka meesha yaalna akayaasha caadi maaha waxaas le waasha waxaa ahayd kayd waay anigu waa arkay inaan xor ahay nin rasaasta qorqorada laba marlinyaro isuna dhiibaysay mid ka mid ah oo mida darbiga saaran midna dhagaxu inta soo saarta meeshu usoo dhiiba dhagaxdiian inta ku taagsadaan gacanta u taagtay maxaa tahay iyo waxbaa u socota waxba ma dhihin baa ay qabtay dhinac kale u tuurano sida alabti geedkan iska baxaaga ah aan ku dhexnac geed xooga dhiba waa soo baxa oo kasoo baxa meeshiiga markaasta waa qofkii iyo arkaan waa iga cararaaday waa laiga cararaa foolxumada iyo sidaan u aalno iyo wax iga muuqda iyo rafaadka waa baxay meel aada maqan waxaa isdaba yaalla afar iyo afar diyaaradood buuculey min la yihaahdo oo mar dambe inay buuculey tahay xasmaasmaa buuculey booco waa la duqaynaya waxaa ka baxaya bulaankeeda baxay halkaa cirkaa ugana baxaysa dhinacan kale waa qabley waxbaa lagu duqaynaa waxa hadday dhacaanna waxaa isleedahay de waa madaxa ay ka dhadheen waa lugeeyey waa istataabtay dhaawac weyn oo hadda hilibigaas miguma yaallo laakiin dhaawacyo badan ay gu yaallo gacmihii bararay biyii gashteen waa dilaaceen dhaawac ay gu yaalla meelahan gowsaha iyo waxbaa iga yaalla meelay wax iga dhuftaan saan faaridaan dareema gowska gowska qayb jabtay qayb ay ugu jirta laakiin waa socon karaa waa ilaa xad rajaan leeyah meelaa u socda ma aqaani waxaana dareenkeyga waxaa islay dhinaca bariga marka la joogo meeshii mandrens oo arkay iftine barigeeda aaday waxaa la rabay inaa aado qoraxsinka koonfurteena koonfurta inaa magaado aaday waay halkaasaa afka saaray waay marka janta siyaata marka janta jantaa fiican jantaa fiicana waxaa aaday ceelgaal xaggeeda halkaas aan aaday meel ugu dhuma baadiye caadi ah waay dhanka ceelgaal aadaad ha dhanka ceelgaal wa qal laakiin meelaan waxba ahay laamigi wuxuu maraya agtiida maasha mukt laamigii xaggiisa mabaa kasoo aadaba anigoo socda ayaa nin hortiyada socda waxaan usoo dhaca telefoon sabu qabtay sabo sheekh cabdi sheekh cabdi cabdigii meesha lagu celtaaday asna waa carara
واي تنين ما لحم راح ينوب أزنو عرر عليها مركز واي واشيق عبدي أسابير واشيق عبد واقف قرص على بعض آه أتكلم معك أنا أتيش ربع واسدي تاني عقل بيت الشيخ عبدي أزنو عرر عليه وهذا وسع رأي كم تقول لك حاس ما شفت ما الوفاء سيق أنا ملا قيامي أنا ما شفت ما سيق أنا ملا هذا يسقون آه أي أنك يا عرر أي أنا ميكروفوني مش الوريقة يعني أنا إسكت عشوا هلا عقلة صعدت أنا فنان عقلة وطعم قلنا يرى القرون إسكت عيا صعدة ها إسكت عيا دقالك كيف يدمت هلا هلا إسكت عشوا هلا دقالو عيوني وضعنا شيخ عندي مركز أركين وأسمي وحقيق صري إن عطاء وعط عط عطا في عليه عضوة وين شو كل أشياء له لحن هذانا إلا شيخ عبدك اللي عشيه وعيك أنت ده الله مغسيله من شيخ عبدي شيخ عبدي وايا وركو يري أو إصلاح هذا اللي ما كان لحد أفغان سانة مال إسكا سعوده قول أذيه مركان الحوار في عكو سعوده وصعوك كراهي أنا محاك دبا إمد إسلان إلي ما قحينيس أو غار دمير إيه سريب إيه واط أو بي ولات أو نبات ديو دي يرر أي ونو سانة ماش غار دمدشيس إلي ما قحينيس أيضا ود مالك حوار ريانة وعرس عدا هي كبرير وإستهك تأسي إفيرس إسكي أنا مرار راني تقف إفيرس من الملاد بحال صوبة حنك واي هوي إستهك ترحائها لهجد آن ملينا إني طايب الدول رسمي وإستهك قف آن قناة هذا شيء يعني واحد فهمها هي واي وإستهك دي حادي مهشان حائي هذي جوي قرطة مفت مهشان لك واحد كون جرائل أورمان فوق صوبة هذا صعد بردويني بردويني سعدتي انت بقول لك اكو سفراتي افريقيا شو مثل قياستي على رجالك اجرت اه انا عقات وعلامه ايق مو غلم جرا يا انا قفل صناعي حن صناعي ند رفاد قريب من تايو ويلا اه ادو ولي كذا قوت من حقي قدامك انت سو حيرتو كراس عرتي اي تري كاليو جيت هوستيس جيت يار هوستيس ان اي فريسي دي هذا ما فريسه قروينا تواست تروى وحنا ما اسكن ليس باي فريسه دمر يقول لها متي نيله عانا وحو حجي وجري اي ميت سو قاد وا بيو وا فورتني لي روايا اسلاني ولا غلاس ما وجرت ماس وا يدبت وا هي سلام وبيع وبيع وا ابقتنا وا هي سل حزني بنونه تجي حبيبي بنونه تجي وا بنونه راو وا وا لاوت تحقق اي فيو زي لاوت ليش كذا كانت؟ أنا كوتشر. هل حب يكون ريبي؟ وحيل ما ولدت واحد صار. كراير. مركز حوجا والدكان أي من دكان هي كار. يا أي وحب ما لي ما شرط يا أي ها هذي كار. راح حوجا دكان أي من حمل عليه ما عبي أنا ما عبي يبيو. لفت غصنا. كار هي الدكان هاي سوقله يحاولون هاي هريين. كراير. وأعرف ترى أيضا تري بكل تركي قارك أنت معه. حيث رديس عاي شركان بيو ناسناي هرتا اي عاقر سوقات بيو وجي قد غيتري ملح ملح او شبتي وجي قانو لحا نقضي ونقضي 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 بيو بيو ليو شبتي ملح او افلا كل كيس بيو لتابسين ملح ويك وحتى ملح قالي سيفي عاني اذي وايقا بيو شبتي حيث رديسو بلينو سعدت سيلا اي مغتنع ننو سنعطاي لما أدت هذا الدورو إنا كنت المامو ودبلوين حقيس أد إيو إنا إحراعه ومركي حال دانو دكتو داد كاقان كورا دياني أنا وحان رواينا نحن أفريق إي عبد معنين إي آدقين سوراتش الحديث تدا أرثم حائر نعو دبلوين إترمان وإي تدبلوين كنت المامو أدو صدن دقيقة ليس إيسي جوكت ودمير كي إلميه إيريه تاقناي وإستاغي حقا بيضا جفاي بوايت الماند كيدا إتوستاميشا أو بارتاس بارتا إيا كيدا يأتيرون كي يوحلو جي ذكر إيا تلاحقا ليحن لاميقا كتيري ترون كيدا ضير لاميقا سقاد لاميقا طفوليسا ولكن لاميقا فوشنا واجو كتاب الدويني وايا مقا عيدا مويدين يا تايمة دين حقا أسعى تايمة دين إلمين الوحيون يتوأسيد وأنا ما كاسنا أنت وش يوم بتنا أو متى كملها؟ على غير رقعي وصوب حي وصوب أنت يوم كلا سعودي
diyaaradaha sidii u socda magaalada sidii u buuqaysa iska celiyay iska dhiciyay waxa socda hubiyaal dadku waa qaxayaan laamigaas uu istaagay laamiga markaa istaagay gaari markay tuu ah ayaa iga daba yimid laamigaan taaganahay sidii qof gaari raba ahaana u taaganahay waa istaagayn dhalinyaraa wadad waasoo muuqda waxaa islay warnay oo kuwiya waa idinku raadinaya wax walbaba waxay leeyihiin bayna nimankii waa iska tagay usoo dhicimaysa masaalka ku taga maayn waa istaagi maayn maayn waa istaagi waa istaagi wiilish wiilal dhalinyaraha wata muusigu jugaa u shidan hadda diyaarada wareegaysa duqayna socoto dhalinyaraskabaashaabuuya dhacaya waa afar shan meelahaas markay tu ay wataan muusiga u shidan westerna ma laha soomaaliba warma kuwii isbedelaya waxaanmaxaa ayada dhaheeno lahjada waa fahmaya inay reebadan yihiin wali waa fiicanaa inay meeshaan meel aan lahjad ugu dhow fahmayawa maxaa ahay nin toosa u sheegay magacii hibil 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 ahaa idaacaddaana sheegaysa mogtaiilaay oo ninkii laamia tahay haa xagee ugeyna onafigiiya midaa hore ka soo baxay horaan lay geliy waanela orday ganjeelkiina waa tani soo istaaj ilaahay amarkiis aad waanid meelsaa odayshay ila soo hadleen axmed iyo cali idaacadda aani ka hadlo inaan dad qaba sheegay oo soo baxsaday saddex beri miyaan joogay meesha la yidhaahdo beerula oo niminkii yatiya ku jireen kadib beerula seexatay hotelka beerula seexday telefoona helay hooyadayaan la hadlay hooyadii bay rumaysa weys manaa hooyadii waxaa lii ninkii dhabarkaa laga jabiyey jiirta qabnood ayaa lagu tuurana welina tacsi iyo sab ma dhigin mana quusa waay baalaad waa xasuusta xilli barqaay ahayd haa ganjaalkaasoo kasoo galaa soo fuli waagaas dee tacasti saamamaa inaa sawiray adigu saddex bari kadib aan ka tagay shaqaalahana kaa qiimana ku aqoonsaday oo abdumacalaadan waa joogay abdumacalna aadan waa joogay aanlanay qaaday beerula lay geeyey maqaayad walaa lay saaray maqaayadda sooma aadina beerula lagu keeni jiray cuntada saddex maalmood maalinkii dambe od meesha ala soo hadlen waxay dhaheen manoo imaanaya mase waa tegay waxaan ari waxaan soo arkaa hooyaday waa baxay gaariyan kinistay waa adeegtay meelaba ka adeegtay waxaan tegay gurceel hooyo waa u tegay qare iyo alaab iyo waxbaan geeyey rumsoo laabat waa u sheekiyey waxaa waa fiicana wada markaa lagu jabsho runkii waa xabi umayalaan nabrahaas qoomaahee hadda wax weyn waa inter ah gudaha ku jiraa oon soo bixi doonta umayalaan meel baadiyaa la igeeyey bilaa xoogaa la daaweeyey la hagaajiyey waxba la qabtay waa joogjoogay meeshaydii usmareb aan ku laabtay usmareb ku laabtay noloshii aan sii bilaabay dee hadaad nuucaasoo kala gasho wax walba waa kala yaacaya waay wixii aan dib isku hagaajiyey waa hagaajiyey waxaan bilaabay meel fariistaan samaystay xamar waxaa igu yaalnay meel farmasi waa soo raray waxaan keenay meesha la yidhahdo usmareeb qofkii farmakolojiga ka shaqeynaya keenay nololaan bilaabaday noloshiiaan bilaabay waa nafrida nasi shaqeeyey weli kumaan qaalic maan ahayn oo waddanka waxaa ka dhacaya wax oo qiyaamaha aa dhacaysay dad dhammaanayay dad leanayay kuu baaba'ayay maalin kasta rabshaa socotay waa 2006 ilaa 2007 mayaanadii xoogaa noloshii waa soo laabatay dadkii waa degiin dad badan oo maxkamadaha ka tirsanaay oo xamar joogaa yimid xagga maamulaa la dhisay maamulkii oo guddoomiye ka noqday nin hadda jooga la yidhaahdo xuseen cali weheye cirfe maamulkiiyaan xoogaa waxaan u malaynahaa cali intuusa dhiman oo ila soo xariiro uu yidhi maamulkaas wixii uu caawin karo hala caawiyo maamulada hala taageero marka maamulada hala taageero laakiin dhinaca kale waxaan la ogeyn khatarta dhalinyarada markaas magaca shabaab caan maa 2006 iyo 2007 caan interka waa la yaqaanaa oo magacaas waa leeyihiin guyahooda laakiin anigu markii igu horeysay 2007 waxaan ka maqlay aljasiira magacaas telefishinka qaar waay meeshii aan tegay nooshaan bilaabay waa fiicnaaday idaacadda la shaqeeyey barnaamijyaa la helay dee xaaladdu waa sii xumaatay waa adigu ogaa in onafrigta lagu kala kacay oo rabsha ku dhacday waa nimankii weerareen oo soo qaxday adiga maalin maalimaha ka mid ahaa anigu meesha aan samaysto farmashiga waxaa isugu yimaada dadka badanku dadka dhalinyarada dhan shaaha rakoy oo biyaash free ah oon meesha lagu cabo kuraasaan keenay si xoogaa dadna u sameeyay noloshaa usoo celiyay
internet aan keenay yar oo tan waxa la dhigay dial up oo inta la gashay baalka dadka xamarka yimaada lana waxa Italy aan qofkii aan wax gashanaa email dirsanaa yani hotmail iyo wax dirsanaa ana iska fiican deeyo markaas dhaxan ayaa macalinki soo laabtay macalinka xamarka soo qaxay waay usmane bayimid maamulki asa isqabt inta aslan iyo moog ان اسقمنا يعني اي واحد صور كما هي يعني لكن واس قبتين فعلا واس قبتين مال المرمى كمد ايا لمن اوديال عيبت وحدين اوديال خيب اللي يلاد ما تقبل كم مره جفير عشان كم مره ايا انا اي من عاد واس كشيغين اي ني يفضل تسكر على مدين مثلا حرنا مامولك حسين علي وهلي عرفه ان نديرنو يعني ومغا عاصر انا شيغانينا ورد واحد أنا ما قاعد أسمع عاد مربته، أذي أجل ديجان كما ترى دن مايا، أذي أجل ديجان كده وعادي وسيدينا، واي، مرحبًا، ما قاعد أقول زي مرحبًا، واي، شكله أنا مو أبي إلا قال وحاجة ترى دن مع الأذن، وقبل هان ضاي وسمع بقول ديجان، الأذن أنا قال كتير عن هذا، هاي، إلى هون حدش تقول بذل بذل وراح أروح كست كودي هاي، سووا هاي، مركا. أني صاحبي كمان بقول بعدي بلعب كورة ما أنا موي واي حدو إذا ذوقك أنا وات أنا قوي جدا بدرع أم أحمد بس أنا قوي لهذا مركز على مو إنه أنا وقت علي أقاصد وحال الدنيا تو زمن ما أنت علي تو إذا جن مركز أنا وات جينا هاي مقالي وفهمي نرش حوا وأي شيء عظيم ووافي ووافي أنا واي أني ويكون نغنا خير واي وحال مينه أنا إذا عدك ما ديكروا جفه بلا مال جديدي جفه بلا لو إحنا عارف سجدينا إلي ما تهيديني أفر أوضياء تهيني ما عاسا استعمال لني وحتى لأن أوضياء شديقان كان هاي وثيبلي هبلا وديكي مالي كان ديني أوضياء شديق تنفوق وعنسي أحباب سلافت أجي أحمد مادات وعلى عقلين وكسو علي وحوي القفة جوغة ماشا أو سينير بروزرة ونيوز قابل سنة كل شيء أصيح أصيح تقوغة هذا أقنعي أما أسوق أقنعي أما أقنعي إن آل كجر ماشا ورلا ما قيلي ينبا معنا وح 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 كستح على الله ولكي أصلا أنا ما أعمل ولا ما أعمل عيها إلا وقف وحي وإستاري أيضا المحنة عيان معليك محنة عيانك وحنة عيان بون بونين تأي شيك شيطان كمعمولك بوس مرهب بوغلا وحكا رقي محكم الله ورقا وقيا رسان أمركاس أيا كجرة onisay oo lacag bixiyay oo dhaqaaleena oo qadan socdo asaga maamulka dhibayo waxa dhibay maamulkaas meesha madaxka ah asiga dhibay madaxka meesha ugu tii waana joogan oo wadaan de maxkamaddu ma lahayn waxa iska leeyahay yaradan iska leeyahay macalinka awood kul meesh wixii deenam kiskaas ma waxa raayil akhriyo qof kasto journalist ah waxa raayil akhriyo waxs waay marka aniga waxa islaahay macalinka de intu ka rabi haduu inta ku uriyo ku xiro ka oo ka aray xuu ku doojo gaaba oo ka rabaa email la soo diray وهايا نبينا مقتص كرو إيمان ليش أدري أولين ليه هاي وحال ودين يا سيلود اللي غني فجري من اللي راجر اللي غني فجري يا عيال كجري أو طيعة هايا وحال وغرد لي المجلس إسلامتيس نصبر قيد وايد العين مقال بات كيد قط على أسوي المجلس إسلامتيس ما جورا لدري غني فجري محمد ضري وحين دوا قوة ولا أقوى وحيد راح مرك لك هذا العروة شغلنا مرك أنا إيميلك أنا إيميلك وحاي صدري وعيا ولي إن الجهاد أو ما قاعد أنا حشعر وات right إيميلك وحنت جنا مركز مركز ليش صدري إيميلك وحنت جنا هاي وكوش قيستا وقار إيه أه وان نفي نرد بذي من أي سأرسيد ولا هذا واحد جان إن محمد صاحب أيون ولا محمد عبد الدبلي ومر نقود وزير كقرشين تقال مدو ومر سايس ارتي بدا كاه دغه مشاس من كاس اي دجي وقل اسي وحين هذا جي انترنت في عنوان هلي او ستلايدا واي وحي واس كم طري ايميل كما كو اي سو دعاي رغي اك فدين سو اي اغا رينو علي سعر واي من كان وخلوا ودان ودعاي لي ايميل كو ارك دونا واي كو قران ان ادو وخا تقان دي ساسا تاي ساسا تاي ساسا تاي وحانا كو دلينا سدا او دلني قليف قلي أنا مركب وابع إسكاين نطير لها انت هوري لكن قليف قلي على طول قليف قلي مكان مقلي سيد اللو دلنا غان قليف قلي عد الشبع هذا عد الشبع أقول وايس بدل حوضه ونسيم حوشي أوري جي مسكحة يعني الوحيد جوغة
ninkii waasna khair laawo ahaayo ilaa uu naxariistay oo dhintay aan kala xadii waxa la yiraahdaa Hanafi Hassan Hanafi waay magaalada uu yimid maxaa ninkii waa shaqeeya Hassan Hanafi aniga waxaan qiyaasay macallinku inuu san lahayn firaaqo iyo maxay raadaya waqti oo inta meel fariisto oo email uu soo qoranayo oo inta email fiir aad yahtaano laakiin ku shaqaysanaa haysta ayuu yahay Hanafi ninka shari aamusna adiga toban bari oo day waxa ka cabsatay ma taqaanid sidii hore aan ugu diido ku tala dakhlo ugu dilaa ma taqaan ha email ki jawaab hordku celish saaxuuga u nafiso waay oo aan أصيغة كياريسان أنت أساسي يليسو وقفنا عن جميسو قفنا أي وحكش يليسو أدوك أنا ملك لأبدا بينا آخرنا خير هامون ريب حوال نفسة أنا بس كدوا حتى اسكن جواب جوابتي يملكي وايا أصيغة الوان انتواع في إله ونحرستو وحاد لحظة يمركا إلهي أمر كيسماني كيدا بأنوفة مشغل جوغ يرى إيه جوغي ما قاعد من يعيسة نقتلوا نغاء ملينا ويجوغا سقوا أي يدي تليفون كهذا تليفون في أبو صنعاء من الساس أسرنا كل كونفرنسية على وسوا عاوك يا رما يدي بره يدوا يدي في أصل بس كبح ما هو هذا معناه وحاس وتوى الله يرحمه منك سعيد تالي أحمد إيه مع الأذى قفك أنا ما قان مع الأذى تليفون سما قانه إيه من سيف قرر سعيد واقانه واي سعيد أي سلام قلت له في عن تايساس واي تلفونك راح يقول نجي مع الأذن حاش عينه لو هو أنت إلى هو نعريس وحيري وحان ربنا سدح بقنا دولار أيا هو صدري قلت له وحان رأى إن ديار صورة سعيد على هاي إن قال كحيته تو ديار صورة عبو معني كواكو نبصري وسمرنا بقول نبصري كصوتك تلوذي ذو واي يجو أنك أسلس وقرن معلم كنا وحقوها يا كان الدورة شكله أوبشن إسكاله أو كواها يا حيي وعسى سؤال للوعيد وآه عسى شيء دوري واي محلين كنا واحد لي سعيد يسلسوا عدنانا واركوا لي أسوا بسلينا ملاها سعيد يري معلم نسكسوا يرون واي يا معلم كنا سنين كان هدو الوحادي دونتان يورتا واقاناني وافريك هدو الوحادي دونتان وريا حشمي والله بالله تلاي ودلين ودلينا نفس الكلمة سدح كلا دور شو هايستها إنو غون أفريكا تقو أصول شعب أو مغاني ناس جوغو عادية ما مركز وانا بدقلا برو هادو غون أفريكا تقو وانا بدقلا بيالي سوجي وانا كنو وانا بدقلا هادي إنو ما ملكا إرفع عادي وبيرو أو أغادو ناندلين إيو ميلو خير في عن أو آه إنو كبير مجاهدين ولي ما انت كور مشي بعد ساعات وش لكن بابليكلي وليدي وشي واي صدح ناس وهيستا وجي وكل ما انت اه صدح ناس وهيستا وحان دم حينا معلق صوره حسوسيو هيستوري حما اي وشي ودحاي وحسد الشيء يا جوج سعيد رجوج هل خاوس عن قتالي وقام وورك اسو جير واسو دمهيني اني وها كو سو وعي وها واي اون اودل اسكو اوغنحي ملا احمد عبسلان نينكاس انا كسو تقتو باكو نبسدي لعقتينا حدا هو شو درد هبشين ما قلت الله حدا يعني حب حلك أنا كيل هذا قلت الله أقوى أقوى صلي سيدي هرم ماي هي مركز واتقان الله سنة جوا حدا إلوك واجا صاروا فينا معنك واجا صاروا حكم كيست وأنت قال فك إن أو حقا أو حقا ثونا هدوء على بعد دل كان يجر دل كي وحبس تعرف شو صار ده وحلو على بعد تعساف يعني هذا وابا وقته إيميل هرم إياه الوقت واي او كدينا اسين الودي اسين الودي لا يبلي هبل كبدي هبل كبدي نكاسو قبي علمي دوا كتي مش كنا مالك كسك اذا كنا وين حرت المدرع حرت المدرع حرت حتى لقى مليح اسو علمي صدح بدل الدل واي وحس انا حسوستا السعيد الى سو عدل دي وحان باهن اللي حشمي عوغا واي اري اني ميال ما دقنا وحا انسانا والباهن انا كبح الإمام الكعرفة حسين علي وهلي حلك معايو شقان الكميش معلك إيه مجاهدين تيسل إن أكو بير برعبه أبشو كليسيي ورباية إن أكبحها وأكبحها ورباية سعيد
سعيد وانا مقلا اساهونا في المنطقة مدحكة خوانا في كتك سوما دور شدي دي الوطن كي مالك مكريا سعيد احوغا كبو قصوف وضحوغا سعيد وعيما ليان اند كوات كين دونو واني دوراك عني دار سيد واقي اخرى واي قصوف وقروا في عانتو بروليهو معانيك وحوغا حايد من اناها مقالك بحث قول وقتي وزاي تاسع يس واي قصوف وقتي اسكم مجرور مجالة إنا كم بحضة عيدة من وحاي ستا سبح مع الموت مركز سيدة صلى الله عليه وطبن طبن كأبريل لما كوني سيديد سيدة حي طبن كمان امتقع وحاي أني سبيدة وحيور معلنو طاسة دوشان كسو على لكم جريري وانتان او مغالة دي دقين او حقا رجالكش مغالة دقين واي مدود البدي ما هكالي عونك واجب ما مدود البدي لكن أبشر كم هو كجرم نعم كجرم كل الناس كجوك تمر على بعد كم حلو دور فيها كتير ما ولا لما لما فيلم بنو رواي لكن مركو ربو دري عداد كتك توب لأن بدل جوين كتاب غير رواي كاس عصب وين كانوا أهم يعني ما كتير سعيد أيق قاضي أفر بريو كان تدورات تدبي تمن كبيشة وأنا كتير بقول هذا يجلس كاس ويجلس أفقع marka walaantaas waxa ka dhalatay odayaasha qabiilku su'aal baa buu diiday tirasiil aanu la xiriirtaa iyo the activity goalka marka ay activity goal sameeyaan waxa ka dhaca gobolka ayaga lagu yiraahdo moqtay maamul gobolkaan min yahay gudoomiyaha gobolkaan min yahay gudoomiyaha xilka la sheega waxba shaqala wada shaqadaasna qayb kama aha macallinku ma la rabo shaqada noqdo markaas waxa ila la email BBC soo dirtay afar bricor oo leeyahay imtixaan BBC oo qaadis ka soo qaybka أصلا أنا يعني امتحان بي بي سي أنت كشات قولي سنة ها وحكو كان إسكن ده مركز أنا يا أبوي جي قدر وح إسكو أدنا أنا امتحان كان إيه منك جوابه كده أنا هبي سأل ونسوق الامتحان قص وحنا السعيد وأنت أرتجين يا إذا ما نتقابل تدواس مع الموت وأنا هنا كبحة مجال وأنا إذا ما نتقابل لكن أنا نبى نرجع يا إذا ما نتقابل معنك وحو يري استأمن وينك صار تعبان مايو استأمن كمركع وحاجة إلى ضد كلامنا المسلمين ما يعيل يجين أو نعاس وقلع بس كده يسولين ليأركاين أو كمسلمين مسلمين ويا عاري أستأجر وحو في عنا وح أستأجر ربو وأسو وطو وأسو قوامي أول مسارين قف قاتلي يقف كم وشادي يقف طبعاً مشر رأوا ملكو حرت ولي واعب صدق حم عشان شغينا ها أمي شغينا أنا مش غير أوركيس ولي واعب صدق وحاس إلى سيدا مستأمن أن تقول له معنك هذا أنا أقول لك سعيد إيوة تاني أنت أسمعك جيل تلفونك إنا فكرة من الله قياسة حار مي أنت اسمه فعلا أنت سعيدو سعيدو أنت اسمه فعلا أنت سوي معي هوا يدنين بالخير أقول لي برز بس ما دمله وأقول هذه إنا واحد كستقيم الله مراهنا أنا وحو شخصيا ما وحو إني بسنة إذا عندنا كذا ليو إيو وكان فرع بدنا الصعود وسد على قليل سيدنا إيو وأنا فيه ماشي كتير ميسا إلى الأسبوعين كذا لي وحكان لي بلدويني وحكان لي جوا وحكان لي كسمايو ما أنا سوي على حلو لي مش حكويس عيوة ورقد عليك هني يرى أم علينا إنه هاد الأسبوعين ما دي أي أيها ورقد إيك هني كلام أنا مش يدي فدي مش سعي فدي ورقات يا رؤس كلها إذن كماري كارو نواحية إيا قداء علي قرنت نواحية إيا قداء إمارة ذا سنواتا أبالي كنت ليان لما لها وماش ما ملاك انتلا أمالي لكن حوق أيق وان ما ملك أصول جوغي تذكر باشا يان باقي قولين يمقال لحدي ذا مش غادي قمسنا يان ما ملكون جوغة وانا ورقات صليك كانوا حالي ورقات داس وحولي ورقات داس ماشي أطرافته تص بكام رئيس لكن وحي شقيني مرة كم بحد مقالة كدي حد أنت كنت مقالة أو ترى البيع بحد يقول ما شقينيس بو يعني سأوصل مني أوكي يعني يقول كم كنت يا أنت كم كان وقت يعني قام تبالي كنا فارع عمر ور أي أي صوت دري أو رجع صوت كم ذا إيميل إيه نيل لا شون تك إلا أنك تعمل إنه هو نبي سيطابر واحد يعني نيل ده الآن نوح دولي وكل جوابي ملك امتحان واسو حاضرة واتببر امتحان سكوش باي مانا لا وقف وكلا اللي هيري أي نقصون راعي ما يهاري دايق قال كان يكسو قيني دايق حرق ناري
ريال وسمريبادي ريحرانيري أسل في نساء أمالين عايو وسمريبادي قنود حوغانا قفد سياسة دا كجرتو أو مقالة فهم سن كان عسطي عايد مقالني فهم سنين واقعي فهم سنين وضياشي فهم سنين واحد من فهم سنين أو تي حيال سانا يقول بعد وانا حدود نوالي هنا وحس نفسي إسل هذا المقالك والقب كيد وحس أيضا دكان في عاني مش كويس تاني فوري درد قفين عدش أنا وحنا الشكل أودري ممكن يبرسوناي وحنا في قفي على الشيء قوانك بالجارة ليري تدو بري وهستا وأنا كبح من هذا قف كلا أو كلا هذا الكرنا موجود أنا دي أنا ديارنا وقام قابلنا عتري جاري أي وقت في يعني قاطي وحار أنا حقيقي جيتها بعتان كي ولا حقيقي بعتان كي وحام بحي أيضا وحالي إسي وحالي إسي صدح طرنك أنا ليلة هذلي تدريت وقينا بحواي وحام بحي شو بيتونك لين بغير دمانت إنا بحنا وحقي جوا بحيرني وحام أشد واقص وحام أشد كمدي داق وبحير ما دام عيلة تيم قال هذا شيء طيب كم قابس ولا لقاه فرمش يجون واحد يورقط هنا بحي عادين جمادان يركي يجوا مش بحي هنجيس أنتوي أنت هنك تعبنا هيك قبل أرض وحال رئاسة ده قفود ولا قعدت برتمان يكفرته تونغلاند يسمان لا أنا بدي وحصل يعني حوانا قصون نسمشاس إلى وراري مو قاوتش إن دوجري امتحان هذا ولي سنة وصار بتبع تدوي بريمي سعود ميامو أفرت شان إتوانا بحي أدي وحان تيجي تدوي تمرعس تدوي كم سعودي أفر لاتنكا امتحانك وحالة قاسين لاتنكا لحي لاتنكا لسول لجي نتيجة بابا قبلو دياني قبلو دياني قطرو حسين قطر إسماعيل حسين وعوما لين عادي ويسترينجو جوكتو يقبلو دياني سهرة سقلن وأنا أقول لك أن جوكت مثل هذا المكان أكو صباح ويعيك وأقدر بيه أحمد عيسى قتال عيا معقول أنا وحاول ما فيه متعرف ما فيه مرنا مرنا ما فيه إلى يوعو طوى وحاكو صباح ذين لوين عند قط كرس بوني جاه ساوث سنترال سومالي جيبوتي وحاول تجي ساعة ساسا في لا يوحى تجي ساعة طبعا كفو ولي هذا فاست إيدك iyo kikalo meelaha xaradaha raaya markaas aan tiraayo qiyaasta waa anaa tan iyo 4 miya maya 27 meelas abril oo kuliyo sidid jibuuti antigi habeen aniga oo chief sidid saa aan wariinka telefishka la jeesiyo work madama arigu aad u qaano aad u fahamsana waxaan arkaa anoo chief oo saa u chief qaar jawiya waxa ka dhacday tuqayna waxa ka dhacday wasada Soomaal bartamaha Soomaali intaas bas hadan ma soo wareegti waxaan ahay ahad min tandiib qaaid meedani min tandiib qaaid ayaa lagu dhigay bartamaha Soomaali aan soo qoratana waa ajeeb ayaa si ma hudaaniyo subaxii aan iska joogay tabarka meel kambiski meel u dhow ayaa lagu qabanay ayaa bana ورقي سيدا دا أكتو جيبوتي صومالي مرركي دا صوما قاطان ماري بطقيايان بي بسيلا نقستي يعادل ايا شيق شيا مختار روبو شيا مختار روبو وحقي جنا أما يرحمه آذن حاشعيرو إن حاري دوقين أساق إيو ركالي إن ودلي ماشا لأل وصور سمرات ها ويأو وصور تكتال ودلي ها نيكي إدا وعيشة دا حبرية عايشة دا وعياباني وحقيقة سواي ورئيس إنترنت هريست بيجي بالسيد وقاعد سوحينا لايف راديو على داد أكو علي مونين واي أروتي زمن تضبط أو هذلا مختار الوضلا ويا من كيت كسر عادي ميا تضبري لو تضبري كان عبري ها أو والله بالله تلاي ودينا وحديد ونتان وريا حشمي ميا الله أكبر مالنا كو اوغا قف من نفتي سمي الكو اوغي والاسكا والاسكا سعودا تاتي وقلاء قعدو خايتس ما او مدح لأها وهو بكيستي وعيدو كيستي وانو قدن بيي وقف كورو ترحيلي وقف كورو جوجسي وابا
وكره لوس وحبا كل عوا وحصي غابا السبب سمو السنة يا بس ها أسابع يقدم شهر هيبا أروح لك هذا من جديد ني وركش كوا جود وركيدو أنت أسواي أنت وفيا بقى حنفي الجور معبس حسن حنف حنفي مرضا بحد كان تجي حد كان تجي لا أركي أو عملنا إنه إيرانية أو أنت لا يبري أنا بنك عارف دك أنا يبري إيراني معناه ونك أسمع عزله واحد قينا حمله كبر إلهي إله خلق جاي وحي إله وعفي إيه أنا ده يعفي صح طلبنا فيها وبريا بساعة وهذا الحين قصي ونن ترتيب وبريا معي وقيل له وأنا نشيبة وروح أسرين وكار يا قامي كان ولا أنتوا صعف سكت البلكون كذا البناية لو تكعب فيها سبي له وعفي قام قيا وحي وحي يعني وعفي وليه حروثي عنه فصيح وقاضلة وإيراني إيه أنا جانا إلهي وعفي معناه وحوصة ويسنا السبب إلهي وعفي حبا يستاوي إله وح الله وحي الدنبي واسيالة منك حج كي حج في عنو دنبي وهي والحجيبة إله وأنا وح الله وحي الدنبي وح الله وحي وحي قال لي هبل واشك شيء طب أنا شيء هذا الكاسة كميدة حسين جيل كان كميدة حنفي كاسة كميدة مرادي وحي مش عبدي شيخ عبدي وش وراي؟ واحد عصونا هذا حسن قرط أنت حسن قرط إله وأني الواعي فيه يعافي الله أكبر ويبقى عافي مركا وحيسا وحاول حان قياسي هنا جاءت وحاول قياسي هنا جاءت أذيها مركا باورك مركا باور هش مركا عبود هشو امتحان امتحان إلهي وش امتحان يا أبو إلهي وحو امتحان بالقف كنوع عتادي إيسا وطار نحذي تتكقار الدي أود لا يسين لها وحن فري العائلة كنت سيئة كنت سيئة كنت إذا لن يهي تقري فليان وحي سمين وحي عمين وحي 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 مشكلة سمين وحي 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 سوماليا ما تضمي لحلي يدب سدح بقولة كنا ندير لها هل معلي قطر بحاول سمين لهاي كان حد يحكو له ديم لها قطر لين وقر وو إلا تجابيد إلا تجابيد سوى عدنا أولاد ديم أولا سيئة لني حايا مش يستعملين وقف قرتك أنا ما الكاسة قوان سوي إنك أسوأ شيء نعم أقل ويدي سنة من عفي أو ويدي سنة أيا نعني على أما أنت تم عرض الشعري وأي وضع سيان معنا حسين كاس ما أنت كله مركز أحب فيوس حنا في معنين إنه صنعنا في العارف مركز هذا حنا وسيال ترت ولا أنا سيدي ترون يا أول مشاعر سيان جبت سبق وان لايو ولا يبدر بدلي هذا يا بني مركو رحتا شلت فا قدنا حكم ويا وحكم جرو يا حسين عبد يوم بيبسي الكتر سوى الدرو أنا وحنا نقوله بس ما قمنا نقول كم ما قرصوا بتيجي دلائل ما ده أولي حكمين ويا ما غيره بحاول كم حال ربع بحاول ك أنا قاعد وحنا نطلع بعد ما أورف تنبي ونروح ليلاد إن أوقف سومالي وتنبي أورس تهيجين أرض روح روح شكت من حزب قال تاجر أحز أوقف حزب يو ورايو وترتك القلو حزب قال تاجر حزب يس أولي كان وعو سعودي وحربه لكن أورف تنبي إن لتاجرين وعلى سومر وحادي ورغلا وصدا مات وانا لا ارك رنتي باور كمرك حدا دوله سو ما جرت دوله داوود دوله وال كنترول ميديا جوا برلمان جوا ادون كافيرنايا ما احنا وحشونايان ساسو يتانو حدا عاي تخريف تخريف لا دعاي كورن اور قبصلي اور قبصلي بعاصمه ضئيه كونفورت اي هلكاس او باور كنترول سو جرينبا بعديات أدوي حيرني أنا بحارك أنا عايا أنا جو حارك ماشى أكوش بعدين كعب سرير دتك أنا محارس سرير إفتن ماشى لأن يراد لكم سيجت بقى لأن يرادوا باور أبيوس كأي سمين عيان مك أقول ده الآن معناه لا ويعرفني ماذا إيو داد إيو وحبي يكون خلني أقفك معناه إنك الجبر حركس وحرتك اسمعيو جبر ويا إفتن يكون حرنت ومية عيد ما قان لكن بكان بحني صوب حنا يقب حرضة إفت ونفت إذا مركز على أساس المحكمة ذا سبي حرضة إفت حرضة إفت كورا المحكمة ذا سبي قابلنا على أسوأ قبتك اسمايو كورا إتران يكسمي عليك يعني أوه تاسوا عن سلاي عضي سينو راتين سيبلا ذا وحرفات إيو لي كسعوض إيو وحك أد تولا لا حاسي تستيو على الله قبتي عشان كان بدا ماركت أهود نسيق بينسان أهود ماركت إيه أرقيد حنيو يدويدا ها أي حق الورج سيس ودا هذا مرض مسعلوس ما انت لقبتال وقبتال وادك يا سي قبتك وسيد فايش راه تبكس لا لا وانت انت قلت فرت اسا كرو كالي اول سو خري لا سو خري سي قانين ها انت ساسه قبسطي غير بغوده اي جي تبي هرج قرر الله الله
waxa qiyaastii waxa asleeyaa waa 25 jirmiya waa dad oo fiicnaad ninka marka ay ku soo dhaxday kaan la ma doonayo tan soo qaado fiir meel isee qoran halkaan fiiri aniga meel la qoran halkaan hadii duus marab lii wuxuu raa magruucay lagu xiro waxa u dhaca wii ballaar laba tuun maayo wala yaraan dadkaha ya qofkii laga qabtay buldooyin waxa lagu yiraahdaa kale taaddi yaas marka madaxda horta wala bilaash noqonayso fumaane daawada hadii wala weydiina iyo geed wuxuu maani bilaash meel cidla ku dhiximayso hadda madaxdu waagaas joogti markii qiyaamaha tan waxa leeyahay hilbun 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 meesha ma hadka iska dhacday say u dhacday waxa la jawaabi kara maad taradii waxa qabteen lama control kirin waxa la yaab lama taqaana guutalo Soomaali waxa la wada min malax waxa qabil la wada min waa aadayna tan wada min waxa walba urur magac ilaahay waa lagu dambayaa diinta ya diinta la wada min waxaan wada min malax markaas waxa u baahanahay urur dambe nucur ba ahaado urur di ku taxlaa magac urur aan baahay lanayn magac urur aan la baxo urur dambe waa kala qaybna urur dambe aan taageerin ama siyaasada ahaato oo siyaasada waxa la taageeraa urur xisbiyada xisbigaaga sharci ayuu ku dhisan xisbigaaga oo beledweyne xafiiskooda oo kasmaaya kuma tartamay raadiya laakiin ururada baawarka la dhala waxa weey waxa waa baawarka ururkan lacala baawar wehle maxkamadihii 12 ka waxay ahaayeen waa guuleystay ana waxaan arkin fursad aan waligeed iimaanin ay gacanta ku dhigeen laba arna jirta kursiga inaad fariisato iyo inaad joogto waxa sahlan inaad fariisato inaad joogto waa qadar mana dhuruf iyo xaalado iyo waxa aad joogaa isaa u dhaqantay waxa soo dhaqay waynaad guuleysato inaad guusha siisato qaad lama kala aragta inaad guuleysato waa wax ku soo gartaa baajanis laakiin si joogto baajanis ma waa in laga shaqeeyo oo qofka fakaro oo ku tala galo inaa hoostiisa waxa lagu dulmin inaan aslan barto dulno dhan nucur baad nucur baad gaad Allah ama afa laga yiraado ama qof laga sheego ayadoo ay tahay dadka hadda in la cais afiyoort hadda in la bilaabo ilaawar waxas afiska meesha ku mashwa baatiya in la diido dulmi ama dowladda qofka ku jiro waxaan iska bedaaba ururka ma qofku awood dheelo wax ku dhul kara male laakiin dowladda ku dhul kara ma isla yalle adiya thank you abukaat ahmed asab gutaa iyo aha barnaamijka martin oo waa hadda wadaal waxa kuma santan daawashada barnaamijkan waxa la leenahay nabad gelyo assalamu alaykum wa rahmatullahi wa barakatuh si aad mar walba u hesho barnaamijyada ka baxan nolato oo dhameystiran waxaad u baahan tahay inaad rukumato ama subscriber ka noqoto barta youtube ka adigoo markiba heli doona barnaamijka markii aan soo gelino waad kuma santahay ku xirnaashaa hanolato taageeradii nu wax weyn bay noo tahay mahadsanid